سيدنا محمد وعلى آل سيدنا محمد وصحاب سيدنا محمد وبارك وسلم وسلم عليه. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين۔ ادائیگی دے واسطے یا اللہ اے قربانیاں پیش کر رہے ہیں، یا الہی قبول تے منظور فرما۔ یا اللہ انہاں قربانیاں دے اندر کوئی غلطی، کوتاہی، کوئی کمی پیشی ہوئے تے یا الہی اس نوں معاف فرما اور درجہ قبولیت عطا فرما۔ یا اللہ انہاں قربانیاں نوں انہاں صاحبان دے واسطے آخرت دا ذخیرہ بنا دے، بخشش و سفارش دا ذریعہ بنا دے۔ یا اللہ انہاں قربانیاں دے طفیل انہاں دی طرفوں یا الہی اس دنیا نوں وی کامیابی تے کامرانی عطا فرما تے آخرت وچ انہاں نوں کامیاب و کامران فرما۔ یا الہی اس کار السلام علیکم۔ تمام تکنے سننے آلے کی امید کرنا سب خیریت نال ہوسو، اللہ پاک نے حفظ و ایمان وچ ہوسو۔ اج بگوڑے وچ موجود ہاں چوہدری عبدالقدیر صاحب، انہاں نال۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ بہت شکریہ، بہت مہربانی۔ ٹھیک ہو؟ ٹھیک۔ سب تو پہلے تو تساں کی مبارک ہے، عید نی۔ خیر مبارک۔ مبارک ہے جی۔ تے اس تو بعد قربانی نی مبارک ہے۔ خیر مبارک۔ ماشاءاللہ، کتنے ڈنگر؟ تے جناب چار داند سن تے پنج بکرے سن۔ بکرے تاں 20 دے قریب داند لائی کیتے نے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے دوا شوا ہوئی گئی ہے؟ جی، جی، دوا، دوا۔ بارش کی وجہ سے جلدی پروگرام کری لیا۔ تے اج موسم وی تکو کتنا سوہنا بنی گیا۔ ماشاءاللہ، بہت زبردست۔ تے ساڑے کول داند سی چیمپئن ڈبہ، بہت بڑھیا داند۔ اج اللہ نے رضا اللہ نے رضا لائی چھوڑیا۔ لائی چھوڑیا۔ چلو، آپ اللہ پاک تساں نی قربانی قبول منظور کرن۔ آمین۔ اللہ پاک ہر سال دینے توفیق عطا فرمان۔ آمین۔ تے کیا کوئی جیہڑا ساڑے تکنے سننے آلے واسطے کوئی بات تو بات پیغام دینا؟ جناب، سب سے پہلے انہیں عید نی مبارکباد دینے آں۔ اس تو بعد جناب یہ کہ ہر مسلمان دا خوب بندہ عید پر خوشیاں دیہاڑا ہونا چاہیے۔ تے جنہاں فرض ہے کرنے لگے، اتھے وی تے کیا پردیس کیا اتھے۔ تے قربانی ساری کرنے۔ تے ماشاءاللہ سب نوں نصیب ہی ہے۔ سب کو سلام۔ سلام میں سارے دوستاں جتنے بات ہیں، وہ سلام پیش کریں۔ ٹھیک ہے جی، بہت شکریہ۔ بہت شکریہ۔ اے بڑی سوہنی لک بنائی ہوئی ہے۔ اے گارڈن شارڈن ہے جی، پھل شل لائے ہوئے نے۔ جی ہاں۔ تے اس چیز نا بھی شوق ہے جی۔ جی، جی، بالکل۔ اے شروع تو ہی جناب، جلے سب کچھ شروع تو، اس پہلے سے بوٹے سے لائے ہوئے سن، پھلدار بوٹے۔ تکی رہے ہوسو پچھے، اے امب تکی رہے ہوسو، اے تکو کس طرح جانا، انہاں نی حفاظت وغیرہ جانا آپ ہی کرنے ہو؟ جی، جی، ہاں۔ ٹھیک ہوئی گیا جی۔ بہت شکریہ۔ بہت شکریہ تساں۔ مہربانی۔ بقایا ویڈیو بنائی تے دسنے سن۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ وعلیکم السلام۔ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ مبارکاں ہون۔ خیر مبارک۔ قربانی نی مبارکاں ہون۔ خیر مبارک۔ اور ٹھیک ٹھاک سے ٹھیک ہے؟ ٹھیک، ٹھیک ہو۔ چلو اللہ خیر ہے۔ اے جی اپنے چوہدری قدیر صاحب نے والد صاحب۔ کیہڑا شروع کیتا سی ویسے؟ اے صبح شروع کیتا۔ تقریباً 2 سال۔ اچھا، اچھا۔ بارش نے، بارش۔ جی، جی۔ نہیں، تو لیٹ سے ہمارے۔ ٹھیک ہے جناب، شکریہ۔ بہت مہربانی جناب، بہت شکریہ۔ قربانی مبارک۔ کدے بھی نہیں لگے۔ ویسے یہ ہے کہ اللہ پاک ہر بندے کو توفیق دے اور دل ہوئے۔ یقین منو، اس طریقے دلی ٹھیک لگے کہ میں تے آنسو جگہ تو نکا سویرے نہ میرا قربانی نہیں ہوئی۔ اور داند جیہڑا ڈبا ہو گیا۔ کیا اس بعد مزید کیا ہوتا ہے؟ اتنا عزیز ہی ہے۔ ایک انہاں کول داند سی، بڑا ناں والا داند سی۔ ڈبہ بگوریا۔ ڈبہ بگوریا جیہڑا او لائٹ پانے ہونے سی۔ تے پنج پیریں جیہڑا دوڑیا سی۔ جی، جی۔ او وی جیہڑا نا اج اللہ نی راہ تے قربان کر چھوڑیا۔ کیا سونا؟ اور ماشاءاللہ اس طرح ہی ہے۔ حالا؟ کوئی فرق نہیں پیا؟ فرق نہیں پینا۔ چلو، پھر داند ہور کننا چاہیے۔ داند ہور ہی جی، ہن انشاءاللہ اس طرح بنسی۔ ہاں، ہاں۔ اے ماشاءاللہ کاریگر سارے اپنے لائے ہوئے نے جی۔ جی ہاں، بالکل، سارے مڑے اپنے۔ باہر کوئی بھی نہیں آندے۔ بڑا اتفاق بھی ہے تے۔ صحیح، ساڑے بندے نہیں کونی۔ ہاں، آپ نے ذبح وغیرہ بھی آپو کرنے ہو؟ سب کچھ آپو، ذبح بھائی بشیر آپو کرنا۔ ٹھیک۔ ماشاءاللہ، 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 تکبیر آپ پڑھسن۔ پورے جتنے گراں سارے اپنے تے پڑھے تکبیر۔ ٹھیک۔ تے اتھا باہر بندہ کونی؟ کوئی بندہ نہیں چاہیے۔ پوری انہاں نی ٹیم ہے، مطلب ہر سال رات جتنا شروع تو مطلب۔ صحیح ہے۔ اے مڑے سارے اس تک کوئی سکنے ہوئے گراں نے آپے چ، او کی کرنے لگے ہوئے۔ آپوں ہی کون نے، آپوں تکبیر چھکنے نے۔ ہن لگے ہوئے نے، آپوں کپ چک بھی آپوں ہی کرنے نے۔ ہاں، جانی، جانی۔ اپنی نگری والے ہو، کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ صحت ہن ٹھیک ہوئی ہے؟ شکر الحمدللہ۔ موسم اج تک کتنا سوہنا ہے جی۔ بڑا پیارا ہے۔ تائیں صحت بہتر ہوئی ہے، نہیں تے نہیں تے گزرے دن والا موسم ہونا نا، نہیں سی بہتر۔ جی چوہدری جی، کیا آخنے تساں؟ کوئی یاد آئی گئی یہ گل؟ صحت ماشاءاللہ بہت زبردست ہے۔ ہاں ہاں۔ بھائی، بالکل۔ تے مچھاں ڈاؤن ہوئی گئیاں، باقی خیر ہے۔ مچھ ساری زندگی مچھ نہیں ڈاؤن ہونی ہے۔ نکیاں کرائی ہونی نا۔ مچھ ختم۔ بڑیاں تے پھر ہونا۔ مچھ نہیں لفن گی۔ بس شرط یہ ہے کہ ڈاؤن نہیں ہونی۔ ہیں؟ ڈاؤن نہیں ہونی گی۔ نکیاں ہوئی گئیاں نا۔ مچھ لفن نہیں رہی۔ نہیں ڈاؤن ہونی، ہاں۔ ہاں، جلے ساہ ختم ہوئی گیا، پھر آٹومیٹک ختم ہوئی گیا۔ اج میں پچھانی۔ شاپر بناؤ اور۔ وہ بھیا، بنڈی بنائی، شاپر۔ انہوں نے کہا شاپر آیا، کچھ بھائی۔